12-ئاينىڭ 3-كۈنى خەلقئارا قۇللۇق تۈزۈمىنى بىكار قىلىش كۈنى بولۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي كېڭىشى تەرىپىدىن بېكىتىلگەن بۇ خاتىرە كۈنىدە ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىش مەسىلىسى تىلغا ئېلىندى. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى ۋە ئىرقىي قىرغىنچىلىققا جاۋاب ناملىق كىشىلىك ھوقۇق ئورگىنىنىڭ قۇرغۇچىسى ئېۋالىنا ئوچاپ فوربىس ژۇرنىلىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى ھەققىدە ماقالە ئېلان قىلىپ، بۇ مەسىلىنىڭ نۆۋەتتىكى ئەڭ جىددىي مەسىلە ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئۇ «بىز ھەممىمىز زامانىۋى قۇللۇققا شېرىكمۇ؟» دەپ ماۋزۇ قويغان ماقالىسىدە بۇ ھەقتە ئېلان قىلىنغان سانلىق مەلۇماتلارغا ئاساسەن، نۆۋەتتە ئالاھەزەل 80 مىڭ ئۇيغۇرنىڭ كەم دېگەندە 83 خەلقئارالىق ماركىنىڭ تەمىنلەش زەنجىرىنىڭ بىر قىسمى بولغان زاۋۇتلاردا ئىشلەشكە مەجبۇرلىنىۋاتقانلىقى ھەققىدە كۈچلۈك ئىسپاتلار بارلىقىنى، ھازىرغىچە بۇ خەلقئارالىق ماركىلارنىڭ بۇ مەسىلىگە ئىزاھات بەرمەيۋاتقانلىقىنى ئېلان قىلغان. ئاندىن ئۇ بۇ ماركىلارنىڭ تەمىنلەش زەنجىرىدىكى قۇل ئەمگىكىنى توختىتىش ئۈچۈن تەدبىر قوللىنىش ئورنىغا، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئاۋازغا قويۇلۇۋاتقان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن لوببىچىلىق قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. ئۇ بۇ ھەقتە نيۇ يورك ۋاقتى گېزىتى ئاشكارىلىغان مەلۇماتلارنى نەقىل كەلتۈرۈپ تۇرۇپ مۇنداق دېگەن: ھازىر بىز بۇ شىركەتلەرنىڭ تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەك بارلىقىنى بىلىمىز ۋە بىز ئۇلار بازارغا سېلىۋاتقان مەھسۇلاتلارنى داۋاملىق ئېلىۋاتىمىز. ئۇنداقتا ھەممىمىز زامانىۋى قۇللۇققا شېرىكمۇ؟ تۈركىيەدىكى ئاساسلىق ئۆكتىچى پارتىيەلەردىن بىرى بولغان ئىيى پارتىيەسىنىڭ رەئىسى مەرال ئاقشەنەر خانىم ھۆكۈمەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارغا سۈكۈت قىلىشىنى ئەيىبلىدى ۋە خىتايپەرەس ۋەتەن پارتىيەسىنىڭ قوللىشى بىلەن ھۆكۈمەتنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيەسىدە ئۆزگىرىش بولغانلىقىنى ئېيتتى. ۋەتەن پارتىيەسى رەئىسى پېرىنچىكنىڭ خىتاينىڭ سىياسىتىنى قوللايدىغانلىقىنى ئەسكەرتكەن ئاقشەنەر، ھۆكۈمەت شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ۋەھشىيلىككە سۈكۈت قىلدى، دېدى. ئۇ يەنە ئۇيغۇر تۈركلىرى زۇلۇمغا ئۇچرىماقتا. شەرقىي تۈركىستاندا ئۆيلەرگە خىتاي ئەرلەر ئورۇنلاشتۇرۇلدى. خىتاينىڭ تۈركىيەدىكى شېرىكى ھۆكۈمەتنى قوللىغاچقا، خىتاي ئالاھىدە ئىمتىيازلىق بولۇپ قالدى. ئەجەبا ئۇيغۇرلار مۇسۇلمان ئەمەسمۇ؟ دېدى. خىتاي ۋاكسىنىسى ھەققىدە توختالغان ئاقشەنەر تۈركىيەنىڭ بىرلا مەنبەدىن ۋاكسىنا سېتىۋېلىشىنىڭ توغرا ئەمەسلىكىنى تەكىتلىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدىكى بەش مەدەنىيەت ئالماشتۇرۇش پروگراممىسىنى ئاخىرلاشتۇرغانلىقىنى ئېلان قىلدى ۋە بۇ پروگراممىلارنىڭ خىتاي ئۈچۈن تەشۋىقات ئېلىپ بارغانلىقىنى بىلدۈردى. مىنىستىرلىق يازما باياناتتا مۇنداق دېدى: تاشقى ئىشلار مىنىستىرلىقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىلەن مەدەنىيەت ئالماشتۇرۇش نىقابى ئاستىدىكى بەش پروگراممىنى ئاخىرلاشتۇردى. باياناتتا ئېيتىلىشىچە، ئەمەلدىن قالدۇرۇلغان بۇ بەش تۈر تەدبىر بەلگىلىگۈچىلەرنىڭ خىتاي ساياھەت پروگراممىسى، ئامېرىكا-خىتاي دوستلۇق پروگراممىسى، ئامېرىكا-خىتاي رەھبەرلىرىنى ئالماشتۇرۇش پروگراممىسى، ئامېرىكا-خىتاي تىنچ ئوكياندىن ھالقىغان ئالماشتۇرۇش پروگراممىسى ۋە خوڭكوڭ مائارىپ ۋە مەدەنىيەت پروگراممىسى ئىكەن. خوڭكوڭ دېموكراتىيە پائالىيەتچىسى جوشۇ ئاۋۇڭ قاتارلىق كىشىلەر تۈرمىگە تاشلانغاندىن كېيىن، بىر قىسىم گېرمانىيە سىياسىيونلىرى گېرمانىيە ھۆكۈمىتىنى بېيجىڭگە قارشى ھەرىكەت قوللىنىشقا چاقىردى. يېشىللار پارتىيىسىدىن فېدېرال پارلامېنت تاشقى سىياسەت باياناتچىسى ئومىد نۇرى رېپور يەكشەنبە كۈنى دۇنيا گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: فېدېراتىپ ھۆكۈمەت ئۆزىنى تۇتۇۋېلىشتىن ۋاز كېچىدىغان پەيت كەلدى. بېيجىڭدىكى ھاكىمىيەت بېشىدىكى كىشىلەرگە شۇنى بىلدۈرۈپ قويۇش كېرەككى، گېرمانىيە ئەمدى خىتاينىڭ ھەرىكىتىگە قول قوشتۇرۇپ قاراپ تۇرمايدۇ. خوڭكوڭ سوتى 24 ياشلىق پائالىيەتچى جوشۇ ئاۋاڭنى رۇخسەتسىز نامايىشقا قاتناشقان ۋە ئاممىنى تەشكىللىگەن دەپ ئەيىبلەپ، 13.5 ئاي قاماق جازاسى بەرگەن ئىدى. ئىگىلىنىشىچە، ئەنگلىيە بىلەن مىسىر سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە مەدەنىيەت مەسىلىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھەمكارلىق كېلىشىمى ئىمزالىغان. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا، ئەنگلىيەنىڭ قاھىرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى سىر گېرفى ئادامس ۋە مىسىرنىڭ ياۋروپاغا مەسئۇل مۇئاۋىن مىنىستىرى بەدىر ئابدېلاتىنىڭ ئىككى دۆلەتنىڭ سىياسىي ۋە سودا ئالاقىسىنى كۈچەيتىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغانلىقى بايان قىلىنغان. بۇ كېلىشىمنىڭ ئەنگلىيە كارخانىلىرىنىڭ برىكس ئۆتكۈنچى دەۋرىدىن كېيىن مىسىر بازىرىغا ئۈزلۈكسىز ئېرىشىشىگە ۋە ئىككى دۆلەتتىكى مەبلەغنى ئاشۇرۇشىغا ياردەم قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان.